فالين هجا خد حس كدم دست بخلق كدي كين كورس سفر كاريا السار بايثوني هفالين هجا هكا خد حس كدم في خلق كده عندهن بحث كين الشوانيا بكار إننا نافي فاريبل يعني تشاو دي نافي فاريبل كدرس كيو عند بحث السي شي واز ستاندرد جهاني كين كوفان هر سي شي واز ستاندرد جهاني فاريبل تينا بكار إنان وهرو صادي بحثها هندك ستايل فاريبل كين كوبيجن اف ستايل ليجالن انجي هندك ليجالن يعني جي نت قانوني وتشد بالامتحانات ابو تبيتنجي بيشتتا درست از في شوازي فاريبل كي بدا من ياسين دفيتو بزون بيكو في شوازي درست انجي درسنينا وهرو صاما قد بحث هر سي ستاندرد جهاني يد بينا سكرنا فاريبل كين بري همي تشتي الخلقه بوريدا من السيرج اناكوندا يعني الناف جوبيتر ده بايثون بكارينا في جاري ام دل ناف باي تشارم ده بكارينن بوان كسا او كسيت هكا مثلا حزد كان باي تشارم كاربينن نكو اناكوندا انجي جوبيتري بجا اجبر هندي از دي في جاري افي بكارين وتشد بجاره كديتر مثلا ام جاره كدي بزفر نسر اناكوندا وتشد بجاره كديتر مثلا بزفر نسر باي تشارم يعني ما بس من اوا كتو هر يجي بكار بيني درستا دا كوتا شي اشكال نبتن الجل افي كورسي طبعا دست بيكي هكو تو باي تشارم فاتكي دي في شوازيه تبيشتا تو بيجدا فايل قائمه فايل نيو بروجكت بشتي نيو بروجكت اول فيري تو دي نافيكي هر اوسا جهه كي دي افي بروجكتي كل ناف كمبيوتر تبي خزن كرن بشتينجي تو بيجدا كرييت هكا تقول دي كرييت دي بشتا تدفيت الناف في برنامج دي فيديو برنامج جديد فكت انجي اتاتش كدي انجي كانسل كده طبعا بيجدا ذيس ويندو نفس في برنامج ده بمن ذاك بري خد انه كده لا باراك سبيد تاتا انجي لا باراك وصاب في شوي تدي الشيء الفي لا بارا ده بخون في ثاني في سي بري خد دي همي ديليت كي همي بلاتي ده نمينتن وبشتي هنجي ده هن بون مال الفيري كم بنفيسن برنت وكي تشال خلق بوريده ما برنت بكار اينا ومثلا ام بيجني ده هاي يعني جهر نفيسانه كي طبعا كاين هو في شي وي بري خد ده كانوا كان بيجني ده ران دي تشبيتن اف كلمه هاي بري خد ده الفيري ده هتا برنت كرن باش نوكا الفي خلق كده بابت ما امنينكم مثلا چانيا بكار اينا انا باي چارم افت زاني كو باي چارم چوت بكار اينا ام دهن ساكنه ده كچاوا ام بين فاريبل كي بدين ياسين وهر وصا اف فاريبل دي چاوا سردري الجلكين و تشي واز ما قد درستن و تشي واز ما قد نت درستن بري خب دنوكا الفيري اكاز بيجم من متغيره كي هاي بونو من نافيوي ماي فار بيتن ماي فار يكسانا بونو من بنش بري خب دي يكسانا بنش واز بين بيجم ده برنت هو صافي شي واز از بيجم برنت والناف هردو قوساده بجمده ماي فار هوصا في شيوي ماي فار وهكذا بهم جارة قديتر في تنفيذ كان بري خب ده تبيني رقم بينج دي بومن برنت كتنفيري افانوكا نافك ياسائية انجي نافك قانونية كتب كار بيني وكو چه وكو فاريبل الناف زمان بايثون ده هر وصا تشي تشبكي هر وصا تشي مثلا الناف فاريبل ده مثلا هالفيري ده بي اندرسكود اجي الفيري بكاربيني هوصا في شوي والفيري جي اگر بي اندرسكود بكاربيني وبي جارة تنفيذ كي جارة يجي دي بهمان شي ورقم بينج بوتا برنت بيتن وتش اشكال نابيتن افا وكو قوتي شوازك ديجي كتاي هاي تشي البريكا نافيجي اندرسكود بكاربيني اندرسكود بكاربيني وهروصا الناف برنت جدا يعني الناف جمله برنت جدا شيء اندرسكود الفيريج ده بكاربيني وجارة يجي اگر بي ران كي بري خب دي هر همان شوا رقم بينج بوتا برنت كرن هروصا شوازك دي قانوني جي تشي نافي فاريبل اب كابيتال بنفسي سمول بنفسي حرفك كابيتال بيت ايكا سمول بيتن اول في حالات جي تشو مشكله تدا نابن نوكا في حالات الدرس يعني بجن جائزه كنت نافي فاريبل في شوازي بدين ياسين ام دي كان ساكن ده كتش شوازي هاين كنا تشي بيتن ام نافي فاريبل بوان شوازه بدين ياسين انج بيجن ند ياسين يعني بيجن اقل امتحان بتهات فيتو في كي تو بيجي اف شوازي بنا سكرنا فاريبل نيدرسته بونو من انو كان بيجن اگر ما متغيرك هبيتن نافي بي تو بونو من تو و ماي فار بيتن هوصا في شوي بري خب ده بيعمل ناف مثلا بيجن فانكشنال برنت ده جارة قد بيجمي ده تو ماي فار هوصا في شي وازي بري خب ده نوكا افاد ايرور اقل فيري بيدا بيتن شو كان نقاني بري خب ده كاس برنت كم جي فعلا ايرور الفيري بمهاتا بيدا كرن شد بيشتد انفيلد ساينتكس يعني ساينتكس ده في ني ادرسته وهروصا الويل لاين او الويل رزيج تحديد كتن كو او رزا خالتي ده
نكنا شيء بيترقمك يال دست بيكا نافي فاريابل كي بيتن أفا حالتا إيكي حالتا دوي يا هكو خلات بونو مناك أزبيم الفيري أفي دوي جفيري جيفاكم وطبعا أزبيم أفي دوي جيفاكم هاوصا الفي شوي وأجزبيم علامتها ماينس كنمونة ماينس أز بكمت ناف بين فان هردو فاريابل هذا وجارة قد يجي الفيري علامتها ماينس جي بكمة فيري ده وجارة قد يجي تنفيذ كم بري خد جارة قد يجي خلاتيات جارة قد يجي كانود assign to operator يعني تنشي علامة بداية operator يعني جنا تبيت operator بيجي وقت موجودة operator ما قالك جورة operatorين مثلا زائدة ناقصة ضربة تقسيمة مودة توانة علامة دولار أفتشتدي همي ويكي في قلتنا من نوع تبيت تو الناف ده بكاربيني يعني جنو كم ما بوتش ما أودي بكارينا ما ماينس بكارينا شو ماينس ما قلت قالك يا مشابهي أندرسكو ده إجبار هندل لو ما ماينس بكارينا أفا حالتك حالتها إيكي ما قلت ناتش بترقمك الدست بيكا نافي فاريبل بيتن حالتها دوي ما قلت ناتش بيتن كو ماينس أنج أوبريترك نيفكا نافي فاريبل ده بيتن أم دنو كينا حالتها سي كنا جائزة أو جي ناتش بيتن أو جي أوا كنا بيتن سبيسك النافا نافي فاريبل ده بري خد نكا ماي وسبيس وفار وبري خد جارة قدي درجي جارة قدي هالفيرس بجمدا سبيس وفار هو صافي شوي نو كاكاس بيم جارة قدي بالتنفيذ كم دبري خب ده جارة قدي جيت بشتتا انفاليد ساينتكس يعني شي وازكي خلت تبكار إنايا كنا بيتن سبيس الناف نافي فاريبل ده بيتن انكو ادفيتن نافي فاريبل همي قافي بيك في ملتصق بيت همي اي كلمة دي بيتن ورقمك الدست بيك انا بيتن وهروصا اوبريتر النيفك ايش ده نبن افا تبينيت ما قلت يت ياساي ويت نت ياساينا الناف افي زماني ده ادفيت دست بيك افي كورسي تو فان تشتاب زاني بري خب دينو كاسبم تنفيذ كم جارة دي رقم 5 بدرسته هيبو من هيدا برنت كرن وبي مشكلة ام دينو که هنا سه ستایل جهانی کوفان هر سه ستایل جهانی تو شی واریبل خوب بدن یاسین و به هکتوفان هر سه ستایل اب کار بینی ام بیژن تو مبرمجه کی سرکفتیه نوکا ستایل که بیژن ده کامل کیس شو داشته یعنی تشته او ما بس تبوی واریبلی تو همیه بنویسی مثلا بيجن الفيري بونمونا بكينا ماي فار نيم هاوصا ماي فار نيم وتبي الفيري جدته بنفيسي ماي فار نيم هاوصا في شوازي بري خد ده يعني تبيجي افا فاريبل منا يعني بيجي نافي فاريبل دلالتها كاري وي فاريبل دتن بري خد كانوا كاز رانكم جارك ديجي بيتش اشكال دبومن برنت كتن افا ما قلت شتشتا افا كامل كيس يعني شوازي نفيسانا تمام بيجا لوكا مثلا تبيجي فاريبل كي هي نافي فلانه بو فلان كاري تو دي فيريزه هميه كي نافي فاريبل تشتكي اعتياديه و دي ورغريتن يا دوي ستايل دوي ام بيجندا باسكال كيس شو تشتا اوجي كو هر كلمه كني النيفا كا نافي فاريبل دا چلته تكرن تتا كابيتال كرن يعني انه حرف ام بري خب ده حرف ام هالفيري حرف ام الفيري مانا حرف ام هاي ادفيت حرف ام كابيتال بيتن باشنجي فار يعني كلمه جدايش ماي اف حرف يجي دي بيتا كابيتال وباشنجي نيم او جي كلمه جدايش فار اف ان جي دي بيتا كابيتال وهروسا بهمان شيوه بو بينا سكرنا نافي فاريبل اف جي كود بيتا ان كابيتال و أفاجي دبيتا في يعني حرفه كامل وهرصا أفاجي دبيتا إما كابيتال في شوازي بري خب دينو كان بين تنفيذ كين جارة قديتر ساكن الران كين جيسا بي إيرور بيش مشكلة بمن رقم 5 برنتكر وما قلت أف شوازي أم بجنده شوازي باسكال كيس أو كو هنديتا كلمة هبتن يا جريدا ابنا في فاريبل تو دي كلمة كامل نفيسي ويانجي مختصرة كلمات نفيسي بس با ادفيت حرفه اولي اشنافي كامل يانجيش مختصرة وينافي حرفه كابيتال بيتن افاجي ستايل بجنده ستايل باسكال ام دنو كاين ساكينه ستايل سيك وستايل بجنده سناك كيس تشتا الناف سناك كيس ده جارك دي ترتب كيف اخوي مثلا حرفه اولي مثلا يا شاب درست مشكله نابتن بس ناف بين هر كلمه وكلمه شتي تفصل كرن باندرسكود يعني ماي بيجي اندرسكود فار وجارك ديجي اندرسكود
و نيم هاوصا في شوازي بري خب ده انه كان بين الناف فيريج ده جارك دي يجيب همان شوازي سري دجن ده ماي و اندرسكوت و فار وجارك دي يجي اندرسكوت و نيم بري خب ده او نافي متغيري ده تمجي يعني كستاب داغرم دي اكثر تكمله نفسي بي بري خب دي كاس بيم افي تنفيذ كم ران كم جارك دي يجي رقم 5 دي بدرستهيده منو بيتش ايرورا پیدا كتن اوا ما قلت شتشتا ما قلت افت بجنوی سناکس باشه اگر تبویتن تو باسكال كيز الناف سناك كيز ده بكار بيني طبعا ده هشتا جوان تربيتن شاو باسكال كيز الناف سناك كيز ده نكا اف شوازن نكا تبيني سناك كيسا هكا ما فيتم بكاينه باسكال كيز وسناك كيس القال ايك تدي تشكي تدي هني فان حرفت اوليه كلمات اهميه كابيتال في حاله دي بتا باسكال كيس القل سناك كيس وهروسة طبعا اقرت النافي كامل جنبي ستبين دي بتا كامل كيس جي بهمان شيوه اوا بو مزاني الفي خلقي دا كو نافي دياسايي و نافي ندياسايي بو بينا سكرنا فاريبلا وهروسة هر سي ستاندرد جيهاني ينفيسانا نافيت فاريبلا جو مزانين ما قلت اوجي باسكال كيس و كامل كيس و سناك كيس هذا خلقا بي ام دهين بحث الداتا تايبيد فاريبلا كاينو هندك بابات الدي جي حتى خلقا بي بمين بخير وخوشي